حدود شهر خروق ولایت بدخشان اعضای گروه متشکل جنایتی که ماه فوریه سال 2018 از طرف کارمندان ریاست کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان در ولایت بدخشان با گمان داشتن در معاملات غیرقانونی مواد مخدر در حجم مخصوصا کلان بازداشت گردیدند با مهلت‌های گوناگون از آزادی محروم کرده شدند. گزارش مرکز رابطه‌های جمعیتی کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان در این خصوص مبارزه با معاملات غیرقانونی مواد مخدر و یراق و اسلحه که سرچشمه اساسی درآمد مالیوی گروه‌های متشکل جنایتی دانسته می‌شوند، یکی از سمت‌های اساسی فعالیت کارمندان مقامات حفظی حقوق کشور محسوب می‌شود. قاچاق و معاملات غیرقانونی مواد نشاور به امنیت هر یک دولت، مرز و بوم آن، گنفاند ملی، نسل سالم، ثبات کامل و رشد و ترقیات جامعه جهانی خطر جدی دارد. ماه می سال 2017 از طرف کارمندان ریاست کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان در ولایت مختار کوهستانی بدخشان در منطقه نزدیک سرحدی محله تمی شهر خروق یک حالت قاچاق مواد مخدر در حجم مخصوصا کلان آشکار و پیشگیری کرده شد. در هفته گذراندن عملیات دستگیرکنی قاچاقچی اشدی اعضای فعال گروه متشکل جنایتی شهر خروق شامامدов خیرین سلطان محمدویچ سال تولدش 1980 زاده و استقامت کننده شهر خروق مواد مخدری از جمهوری اسلامی افغانستان انتقال داده شد در ساحل دریای 5 پرتوفته با همراه شریک جنایتیش اعضای دیگر گروه متشکل جنایتی شهر خروق خلیلوف نسیم کریمویچ سال تولدش 1977 زاده و استقامت کننده شهر خروق از جای حادثه فرار نمودند. ضمن در گذرانی جای حادثه به مقدار 61 کیلوگرم مواد مخدر دریافت و مصادره کرده شد. نسبت شامامدов خیرین با علامت‌های ماده‌های 289 قسم 3, 335 قسم 1 و 200 قسم 4 بند دی کودکس جنایتی جمهوری تاجیکستان پرونده جنایتی آغاز گردیده او در کوفتکو قرار داده شد. نسبت شریک جنایتی او خلیلوف نسیم کریمویچ با علامت‌های ماده‌های 289 قسم 3 و 200 قسم 3 کودکس جنایتی جمهوری تاجیکستان پرونده جنایتی آغاز گردیده چاره‌بینی‌های تفتیشاتی گذرانده شدند. در هفته تحقیق قضیه معین کرده شد که شامامدов خیرین منتظم به قاچاق و معاملات غیرقانونی مواد مخدر مشغول بوده است. او با دستور سپارش‌های روبران و سرکردگان گروه متشکل جنایت خروق برای وضع مبلغ‌های کلان پولی مواد مخدر را از حدود جمهوری اسلامی افغانستان به طور قاچاق انتقال می‌داد. تنها در سال 2017 شامامدов خیرین با سپارش رحمت فیروز محبتویچ سال تولدش 1986 زاده و استقامت کننده محله گولکین شهر خروق اعضای فعال گروه متشکل جنایتی شهر خروق که نسبتش پرونده جنایتی آغاز گردیده از ماه دکبر سال 2017 در جستجوی رسمی قرار دارد یک چند مرتبه سرحد دولتی را در منطقه نزدیک سرحدی محله تمی شهر خروق قانونی عبور نموده از شهروندان افغانستان با نام‌های غیب‌الله و دولت مقدار زیادی مواد مخدر را دسترس و به تاجیکستان انتقال داده است. قید کردن به مورد است که پدر رحمت فیروز رحمتов محبت سال تولدش 1947 زاده ناحیه روشانی ولایت مختار کوهستانی بدخشان استقامت کننده شهر خروق در وظیفه‌های مسئول مقامات اجرایی محلی حاکمیت دولتی ولایت مختار کوهستانی بدخشان از جمله مدیر شعبه ساختمان کپیتالی حکومت شهر خروق فعالیت نموده است. ولی طوری می‌بینیم در تربیت فرزند راهنمون ساختن او جانب حیات پاک و مهنتی حلال به نفع مردم دیار با فارغ بالی تا حد راه داده است که او پورا زیر تاثیر جنایتکاران قرار گرفته با آنها پیوسته است. تقریبا 30 ماه 2017 فیروز پیشم آمد گفت همون کار گفت تیار شد. من ساعت 21:00 گذشته من جمهوری اسلامی افغانستان از دست غیب‌الله و دولت و مجاهد 61 کیلو افیون گرفتم. از اونجا گشته آمدم در لب آب کارکنان امنیت بود. من بارو کامل پام پرتافتم خستم گرفتم پیش فیروز گفتم فیروز نشد بار قپیدن. ماه سپتامبر سال 2017 رحمت فیروز در شهر خروق با شامامدов خیرین واقعه او را معتقد می‌سازد که مسئله زیر تعقیب مقامات حفظی حقوق قرار داشتنش را حل و فصل کرده است. سپس به شامامدов خیرین یک عدد نارنجک را داده او را توصیه می‌دهد که در حالت دستگیر شدن از طرف کارمندان مقامات حفظی حقوق خود را در بین آنها ترک کند و تاکید می‌کند که مردار باید مرد. این گفته‌های رحمت فیروز را شامامدов خیرین در نشانداد خود واضح و روشن ذکر می‌نماید. ماه سپتامبر 2017 فیروز آمد گفت من مثلا گفت قریب حال کردگیم گفت بعد از ماشین گرانات را گرفت من گفت اگر پیش تو گفت اگم کس بیاد امنیت یا میلیتری بیاد گفت تو باید خود قطعی امنو بکفن زد تو گفت مرد گفت نام تو میموند.
дар натиҷаи роҳандозии чорабиниҳои оперативи ҷустуҷӯӣ аъзоёни фаъоли муташаккили ҷиноятии шаҳри Хорух Халилов Насим Каримович моҳи июли соли 2017 ва Шомамадов Хайриддин Султонмамадович моҳи феврали соли 2018 дар ҳудуди шаҳри Хорух дастгир гардида чорабиниҳои тафтишотӣ нисбаташон гузорда шуданд. баъд аз анҷоми чорабиниҳои тафтишотӣ парвандаҳои ҷиноятӣ нисбати онҳо барои баррасӣ ва қабули қарори қонунӣ ба суд ирсол гардиданд. дар натиҷа бо ҳукми суди шаҳри Хорух Халилов Насим моҳи ноябри соли 2017 ба муҳлати 9 сол ва Шомамадов Хайриддин моҳи майи соли 2018 ба муҳлати 14 сол аз озодӣ маҳрум карда шуданд. аз барои гичкии ман дар ман не замон не фарзамон не хонамон модарам аз иқи гиренкашии ман ба касалии дил гирифтор шуд. корҳои худ сахт пушаймонам ва ман хоҳиш мекунам ки ҳамаи ҷавонони шаҳри Хорух ва фирӯз оли ҷавон фита нашаванд ва нашаву гиренкаширо бас кунанд, зиндагии худшро хушрӯ ба пеш бибаранд. тавре мебинем гурӯҳҳои муташаккили ҷиноятии шаҳри Хорух аз кирдорҳои ҷинояткоронаи худ дасткашиданӣ нестанд. онҳо ба умеди дарёфти маблағи муфт омоданд ки ҷони ҳар як ҷавони шаҳри Хорух бирад ва дар маҷмӯъ сиҳатии сокинони диёри азизамонро зери хатар гузоранд. ҳолатҳои мазкур бояд сокинони шаҳри Хоруғро ба он водор созанд ки дар масъалаи таъмини амният, тартиботи ҷамъиятӣ ва мубориза бар зидди гурӯҳҳои муташаккили ҷиноятӣ кӯмаки бедариғи хешро ба мақомоти ҳифзи ҳуқуқ расонанд. зеро дастгирии ин ниҳодҳо кафили бехатарии марзу бум, пешгирӣ аз муомилоти ғайриқонунии маводи мухаддир ва пойбандшавии ҷавонон ба дарди нашамандӣ, ҳимояи муҳити солим ва халалдор нагаштани оромиву суботи ватани замон мебошад. акнун мутаваҷҷеҳ бошед ба